یعنی عملی تو به تو همان وقت فایده دارد که نماز تو، روزه تو، حج تو اول بفهمی که لا اله الا الله چی معنی دارد. تو اول توحید رو بفهمی و شرک رو ترک بکنی. برای همین ما میگوییم و علما گفتند که لا اله الا الله همان وقت سبب نجات انسان می شود که انسان علم در بالای این کلمه داشته باشد، عالم معنای این کلمه باشد، دلالت های این کلمه رو فهمد. پس علم این شرط از شرط های صحت کلمه توحید است. کسی که نفهمید و ندانست لا اله الا اللهش درست و صحیح نیست. بارک الله فیکم و حیاکم الله و بیاکم. متوجه نفهمیدم. درباره قبر پرستی. بله درباره قبر پرستی اکجان در یوتیوب کانال جوانان افتاب قوری محمد سعید همیشه ما را جوابتون گردنگی ممکن است یا برای ما مونم؟ درباره قبر پرستی در مسئله قوری که شما گفتید همین شاگرد حکمتالله. بله باید گفتگی که شما جواب شدودین و در یوتیوب کانال موندگی ممکن است برای ما همون را نه شرط نیست. سخن اهل بدعت در بین اهل سنت و جماعت موندن شرط نیست. سخن اهل بدعت در بین اهل سنت و جماعت مشهور کردن هم شرط نیست. او خودش یک مشرک است. بله میگوید که ابو محمد مدنی گفته است که در کتاب دوملو حکمتullah نوشتگی که قبر پرستی. بله وای میگه که ما تمام کتاب گشتم مقصد نیست وای مقصد دروغ گفته است. دروغ گفته است. ما قبر پرستی ببینید قبر پرستی به دعوت میکنه. ببینید ما در همون ردی که زدیم صفحهش گفتیم و حتی صفحه کتابی همون مشرک حکمتالله من درون گروهی سوال جواب پرتوفتگی هم در همون گروه هولو هم هست که آشکار و واضح به قبر پرستی دعوت میکند. به قبر پرستی دعوت میکند گفتن این جهلا فکر میکنن که حکمتالله در کجای کتابش گفت که بیایید قبر پرستی کنید. بله حکمتالله نگفته است که بیایید قبر پرستی کنید، نگفته است. بله ما گفتیم که دعوت به سوی قبر پرستی میکنه، لیکن ما از سخنش گفتیم اما سخن حکمتالله خیلی که بیایید قبر پرستی کنید. حکمتالله بیایید الله پرستی کنید میگه. بیا یگانه الله پرستید اما با واسطه قبر میگه که توسل گرفتن قبرها جایز است. ما همین قبر پرستی میگیم. خیلی که همون شاگرد حکمتالله و بسیار صوفی هایی که تاجیکستان است، یکی از صوفی هم خیلی صدای قفس که میبرم ما با او یک چند بار رد زدیم و گوش شدیم نابود شد. توسل گرفتن از قبر پیامبر صلی الله علیه و سلم به این که بروی و قبر پیامبر بگویی که اتوسلک یا رسول الله، اتوسل بک یا رسول الله، بگویی من توسل میگیرم به تو ای رسول الله، به نزد الله تقربا الی الله، بگویی این عبادت است میگه. و این عقیده را همون کیم حکمتالله ذکر میکنه و شاگرد حکمتالله همین عقیده را دارد. همین کسی که به مزرعت زدگی ما همین قبر پرستی میکنه. او دیوانه کوفته گشته که نبینید این جهالت صوفی ها را ببینید. ما وقتی که گفتیم که حکمتالله در کتابش به سوی قبر پرستی دعوت میکند گوییم او همه کتاب نگاه کرده که در کجا حکمتالله بیایید قبر پرستی. حکمتالله نگفته است که بیایید قبر پرستی کنید. حکمتالله گفته است که بیایید قبر اولیاء و صالحین، قبر پیامبر صلی الله علیه و سلم را بین خود و بین الله واسطه گیرید. استغاثه کردن به قبر جایز گفته است. ما همین قبر پرستی میگیم. نه وای مقصد اگه خارجون باشه نه وای مقصد نگفته که چی مقصد گفته که برکت مقصد آدمایی که مثلا در قبرن و یا از ما تو طلبی مثلا میگه که یک دعا برای ما کنه. وای اینا در نظر نداره. نه این دروغ است، این باطل است. این فریب دادن اهل سنت و جماعت از آدمای عامه است. مردم عامه صوفیان خیلی فریب میده، دروغ میگن. کتاب حکمتالله الحمدلله زنده است. همینجا بعضی برادرها توق به حال دارن. شما اگر حقیقت میفهمیدگی باشید در حقیقت در همین مسئله به گروه سوال جوابی ابو محمد مدنی گروه سوال جواب زنید، به تلگرام داخل شوید، آهسته بالاهاشو برآمده روید. 5-6 ماه پیش تاریخ‌های 5-6 تا 8 ماه پیش ببینید رد به حکمتالله کتاب من رسمش پرتوفتگی هم صفیش هست. او گفت تو گفتی به یک طرف پرتو این تاجیکو. کتاب حکمتالله در بازار تاجیکستان میفروش. یک بار خرید برده خونید. شرک من اگر 3 تا نقل کرده باشم شما 100 دیگر میگید. بارک الله فیک. مقصد میگویند که در باره کرامات‌های دوملو حکمتالله چند تا مقصد از علل خصوص آدم‌های ما بودن که مقصد ما میگه شاهد حال زیده کرامات حضرت دیدیم. مثلا خیلی کرامت
акаҷон муосисат чӯшкиндагӣ ҳастам, мегӯяд ки ҳамин япои чил бугум ҳамин ҳазрата каромоту шумо дидем. Масалан мисол як чизе ки худи шумо шунидед, як афсоначаи нақл кунед, чи мисол чӣ шунидед шумо? ягон касе шунидед? Не шумо шунидагед ё не худатон? манам каромати ҳикматулло медонам. шумо нагӯед ман гӯям, агар шумо намедонед ман бигӯям, агар шумо бале. каромати ҳикматулло яке аз кароматҳое ки шогирдои ҳикматулло нақл мекунад ҳамин аст ки ҳикматулло 5 вақт намоза масҷидро намебарояд. дар 5 вақт намоз ҳикматулло зуд аз тоҷикистон парвоз мекунад ба Макка. дар Макка 5 вақт намоза мекунад. яке аз масалан ҳамун бигӯем якеш. дуюм масалан кароматиш ҳамин аст ки ҳар касе ки пешиш меояд ҳамуна медонад ки чӣ гирун омад. масалан мегӯяд ки шумо ҳикматулло дар даруни хона аст, аз берин одам ҳеҷ чиза нагирифта медарад, беринанда дига одамо аз даст мегиранд, аммо дар оят мегӯяд ки шумо чӣ ба худатон азоб дода дута гӯсфанд овард. ин одами даромадагӣ девона мешавад ки ман дута гӯсфандама ҳикматулло надид аз куҷо фаҳмид. ана ин як ҳикмат. ва баъзе дигар ҳикматҳо ки ино ҳамиш дурӯғ аст. ин тоғутпараст ягон каромат надорад. тоғутпараст ҳеҷ каромат надорад. имом шофиӣ раҳимаҳуллоҳ мегӯяд ки агар як инсона дидед ки дар болои осмон парвоз мекунад, ҳеҷ гоҳ ба ҳамон одам бовар накунед то ҳамон замоне ки ақидаашро дар асоси Қуръону суннат нафаҳмед. вақте ки дидед ки ақидаи ботил дорад, вақте ки дидед ки як тоғутпарасту мушрик аст ва ҳеҷ каромат надорад ва муомила ба ҷинну ба ширкиёт дорад, ҳамин қадариш кофӣ аст ки як мушрик буд, каромат ҳеҷ надорад ва кароматҳое ки шогирдиш нақл ҳамиш дурӯғ аст. ягон каромат надорад. бале дуруст акаҷоно. масалан гуфтем ки масалан намоз чӣ мехонад акаҷон. ин масалан ман шиндагӣ нестам. ман бародар ту чиро омадӣ? гӯш бикун. ту омадӣ ба хотири дифои ҳикматулло ё ки ба хотири ман намедонам шунидани ҳақ? не акаҷон тамом мебошад сабр кун. сабр кун. сабрро мефаҳмӣ? ман барои ту гуфтам ки ту медонӣ ҳамин кароматро. ту худат гуфтӣ ки намедонам. надонӣ ман ба ту гуфтам. аку ту гашта баромада нею ҳаю ман намедонам. ту надонӣ, ту аввал гуфта будӣ ки ман намедонам. анакунун мо гуфтем фаҳмидӣ. қабул мекунӣ намекунӣ кори ту аст. мо мегӯем ҳикматулло мушрик буд. касе ки дида дониста мушрикӣ мана негӯяду мусалмон гӯяду дифоъ кунад ва ям мушрик аст. эҳтиётшав, худатам эҳтиётшав. ӯ расми духтаре ки ба болои чид мондагӣ, ин расми хоҳари мусалмона гир. расми як духтара бародар. алал хусус акаҷон қадари ма бародари масалан амака бигӣ меша рафтагиай ва акаҷон қадари ма масалан шаҳри Русия меомадан догир рафта буданд. догири аз ҳикматулло? фаҳмидӣ? баъд гӯш кин акаҷон да ман гап дадам. бале гап бизан. баъд масалан ба чай амаким гуфтае ки масалан мерем масалан бо вақт дар шаҳри Русия мегардем масалан бевабозӣ мекунем ҳамтарӣ мекунем. ҳаминтари ҳамин ҳарфишон як гапи гуфтану рафтан. шоҳиди ҳоли зиндаем. ман масалан арӯхта намегӯм. қасам ба Аллоҳе ки масалан гапа масалан ҳамун точно шиндагим баъд майиш қасам нахӯр. мо бовар мекунем ба ту. мо ба ту бовар мекунем. акаҷон гӯш нақл бикун. масалан шумо гуфтем ки масалан як шаб гем баъд рафтан дур омадан гуфтан масалан ҳазрат гуфтем ки масалан мо чӣ мерем шаҳри Русия мерем. баъд ҳазрат ҳар як тоино гуфтаст ки вақти дар шаҳри Русия ки рафтем бармисол ту масалан раҳта рост кард. ҳарси ҳаминаро гуфтан акаҷон. ман шоҳиди худи зиндаем акаҷон. ҳеҷ гап нест. мо ҳам агар як кас шумо ҳам ҳар мулло хел мегӯяд. ҳар мулло омада гуфтан ки мо шаҳри Русия мерем мегӯяд ки рост гардед, гуноҳ накунед, бевабозӣ накунед. хусусан дар бачаҳои ҷануб шогирдои суфиҳо бевабозӣ хеле бениҳоят мараз аст. ҳатто аъузу билlah ин суфиҳо нафақат ба занҳои бева балки ба занҳои шавҳардор наздик мешаванд. ҳатто дар даруни тоҷикистон ин суфиҳо рекет шудагианд. аъузу билlah баъзе бародарҳои ки суфӣ буданду тавба карданд аз шогирдои халилҷони мушрик ба ман нақл карданд ин рекетҳое. ман бовар мекунед мӯи баданам дар ягон қисса рост нашуда буд, лекин дар қиссаи рекетии суфиҳои тоҷикистон баданам рост шуд. ҳатто мегӯяд ки суфиҳо мегӯяд бале баъд акаҷон ҳамина гуфтем масалан ки боз ҳазрат қати се қорибача дар расми душанбе меомадиянд. аҷда сел омада
وقت نگیر. بله فهمیدم، گوش بکن. به ما دیگه شرط نیست، ما وقتمو خیلی زیاد برفته شده، وقت برای این چطور برفتنش قدر شرط نیست. گوش بکن، من برادر به تو نصیحت میکنم، همچون یک طالبی نصیحت میکنم، خوب گوش بکن، عقلت کار فرما. الله سبحانه و تعالی به همه من شما عقل داد. هر یک انسان باید اینقدر شنید و به قصه کس باور نکند، باید کمی عقلش استفاده کند. اولا نصیحتی من به تو برادرم این است که همین رسمی یک خواهر مسلمانی که به این به رسم موندید درست نیست. رسمی زنهای به همون مردها نمونید، برای اینکه همین چهره زن هم چی است، همین هم باید پوشیده شود، عورت است. چه رسمی زنهای نمون، تو مردکی رسمی زن نمون، رسمی یگون بیگونه نمون، یک رسمی طبیعت نمون، نومت نومی مردونه نمون. برابر است. این یک نصیحت است، مردک باش. بعد از این دویم همین است که عقلت برادر استفاده بر در همون قصه ها. دین ما به این قصه ها هم خیلی مینگرد و میگوید عقیده همین انسان درست بود یا نبود. کتابی که همین انسان نویست ما دیدیم درست نیست. زندگی همین انسان دیدیم که از اول زندگیش تا آخر زندگیش طاغوت پرست بود. همین امام علی مشرک فتوا میداد، دعا میداد و میگفت که همین حکومتش حکومت اسلامی است. پس این مشرک است. اگر سه آمدن دونسته باشد هم سه آدم نصیحت کرد، 100 کسی دیگر بود دیگر گپا گفتیم، مشرک کافر بود، کافر مرد. این قطعی دادای شما بود، این امک بچه شما بود، این امک شما بود، این مشرک بود. پدر شما هم اگر همین آدم شناسید در مذهب همین آدم باشد، شما هم همین آدم شناسید مذهب همین آدم قبر پرستشه، وسیله گرفتن قبر، استغاثه کردن از قبر، توسل گرفتن قبر، دعا کردن قبر، اگر جایز داند اینو دعا کردن قبر به کدام معنا، یعنی از قبر رفته طلب کردن، قبر بین خود و بین الله واسطه گرفتن، اینو میگه که چخیلی که به نزد یک پادشاه بدون واسطه رفته نمیتوانی، به نزد الله هم بدون واسطه رفته نمیتوانی. باید چیز به واسطه پسردنی که چیز قبر اولیاء روی. اینا میگن که به قبر فلان رو، به قبر فلان رو، همونجا رفته ذبح کن، همونجا رفته دعا کن و غیره و غیره. این شرکیات اینو دارد، اینا مشرکینند و جماعت اینا مشرکین قبوری هستند و همون شاگردش که به من راز دیگه است، اینم یک مشرک است. از همین جهت من به تو نصیحت میکنم که توبه کن از جماعتی، اگر همونها باشی توبه کن. جوان هستی، به سوی الله و رسول بیا، به سوی قرآن و به سوی سنت و به سوی دین، به سوی همون دینی که صحابه ها داشتن، تابعین داشتن، ابو حنیفه، مالک، شافعی، احمد بن حنبل داشتن. بیایید دینی که صوفی و تاجیک دارد نه به قرآن راست می آید، نه به سنت، نه به فهم صحابه و نه به زندگی سلف صالح. این دین ساخته خودشون است. نام دین اینا قبوری، اینا دینشون قبوری است. هر کسی که پیروی همونها هست مثل همونها مشرک است. هر کسی که بے پرواگی در دینش میکنه، جاهلانه کورکورانه از عقب همون حکمت و خلیل و دیگر رافضه تقلید و اینو آن میراد، همین انسان ها مشرک. الله هدایتشون میکنه. نماشون حنفی گویند، حنبلی گویند، چیز دیگه، زیرا که اینها در فقه حنفی هستند، در عقیده اینو قبوری هستند. ابو حنیفه اینو تکفیر میکنه. علمای ابو حنیفه اولین علمای بودند که این خیلی قبوری های تکفیر کرده بودند در سمرقند و بخارا. از همین جهت انا همین بود سخنی ما بس است. با همین سخنی ما در این موضوع بس است. خیلی طولانی شد. برادرها پایین بفرمایید، ما چکنیم درباره یکی از دیگر صفات های الله سبحانه و تعالی صحبت کنیم.